ایز اے ڈپٹی کمشنر منا تقریباً ہپت ہشت ماہ انو بوتا۔ من چہ شما معذرت لوٹیں، خاص طور پر تئی ماڈل اسکول ءَ چہ کہ منی وزٹ ادا نہ بوتگاں۔ غالباً ڈسٹرکٹ کیچ ءِ دگہ مختلف اسکول ہم کوشش کرتگ کہ فار فلنگ ایریاز ءَ ہرچی اسکول استاں، ہم آودا وزٹ پہ کناں کہ آودا زیادہ تر ایجوکیشن باز بیکورڈ ایں۔ بلے الحمدللہ ہما اے چیز ءَ سرپد بوتگاں کہ مسعود صاحب ءِ وڑیں کمپیٹنٹیں پرنسپل ادا موجود آں، غفور صاحب ءِ وڑیں آفیسر ادا موجود آں، تو آیانی فوکس اسٹوڈنٹانی سرا لازم بیت ایں۔ تو اے وڑیں ایونٹ ڈسٹرکٹ ءِ سطح ءَ، انو من ڈسٹرکٹ ایجوکیشن آفیسر صاحب ءَ تئی گپا اتوں کہ ہر ڈسٹرکٹ سطح ءَ تئی اے وڑیں ایونٹ بہ بنت اور انشاءاللہ تئی بوگ آیاں۔ باقی اے ضروری نہ ایں، ہمے وڑ گوشاں کہ تئی physical activity is a part of education۔ شما ہمے پہ سمجھے کہ ہرچی شما ایکٹیویٹی کنگا یا اسپورٹس کنگا یا فٹبال کنگا یا کرکٹ کنگا، آ ایجوکیشن ءِ یک حصہ اے۔ تو ما ہمے امید کنگا تئی اسپورٹس ءِ ساتھ ساتھ شما وتی ایجوکیشن ءَ فوکس کنے اور ایجوکیشن ءِ ساتھ ساتھ اسپورٹس ءَ ہم شما ایکٹیویٹیز ءَ فوکس کنے۔ چونکہ ٹائم ءِ کمی ءِ وجہ سرا ٹیمپریچر زیادہ ایں، شما بھی نشتگے دیر ءِ انتظار ءَ، 12 بجے ہمے میٹنگ بھی اسٹارٹ بوگا ایں۔ لیکن چیشی چی درستاں ساری شمے ہرچی جو ٹیم ہستیں، ٹیم ءِ واسطہ تئی ڈی او صاحب موجود ایں، مسعود صاحب، انشاءاللہ منڈے ءِ روچا شمے اوورآل ٹیم ءِ واسطہ ما 50، منا زیادہ دیگی پہ شمے واسطہ، لیکن کوشش ہمے بی کہ ما زیادہ سے زیادہ سپورٹ بکنی، زیادہ سے زیادہ کنٹریبیوٹ بکنی۔ بلے فار the time being 50,000 روپی شمے اوورآل ٹیم ءِ واسطہ، اے چہ منی طرف ءَ شما منڈے ءَ بزوریتے۔ باقی شے پرجا ءِ واسطہ آ بھی صحیح معنی تئی نشتگاں، یک کونیں بلوچ کلچرے زندگش کرتا، آیانی واسطہ 10,000 الگ، اور باقی دو چاپی ءِ واسطہ، اور باقی اسکاؤٹ ءِ جو ٹیم لیڈر ایں اور گوں مائی ٹیم ءَ آئی واسطہ 10,000، اور چیشی ساتھ ساتھ باقی اسپورٹس مٹیریل، بیٹ بہ باں، تئی بال بہ باں، یا کہ ہرچی دگہ شمارا آئٹمز ءِ ضرورت بیت ایں، شما وتی پرنسپل صاحب ءَ را بگوشے، انشاءاللہ ما چہ وتی طرف ءَ کنٹریبیوٹ کنیں۔ من زانی یک ٹوئیں کنٹریبیوشن اے نہ ایں، بلے چونکہ تئی ڈسٹرکٹ ءِ تہا باز ٹیمز استاں، باز اسکولز استاں، لیکن ہرچی کہ ہمے وس بی ہم آئی واسطہ کناں۔ باز باز شمئے مہربانی۔ Thank you.